هليا هيڏي هيڏي. يار هتي ڇو وٺي وئين؟ ڪٿي ٻاهر هلي چانهه پيارين ها نه. چانهه ٻاهر هوٽل تي پيون ٿا خبر ڪونه ٿي هو جيڪو اچي ٿو اهو اسان جو يار. اڙي هن کي هڻيس کڏ ۾. کڏ ۾ ڪيئن هڻونس؟ ڪن ٿو ڪري جٿي ويهي ٿو خواري. ماڻهو ٿا کلن اسان تي ته هي سنگت وارو آهي اهو. پوء ڪن نه ڪندو ڀئي ڇا ڪندو؟ سڄو ڏينهن کائي ٿو دال ۽ ڪريلا. پوء حساب ته رکي ني، هڻ هڻان اٿس، هڻ هڻان اٿس، ڪجهه ته لحاظ ڪر. اوهي. Oh no! اڙي هن کي هتي ڪنهن ٻڌايو ته هتي ويٺا آهيون. ادا تو جهليم نه هتي نه ويهون. بس ڪونه ڏٺو اٿس نه، اٿ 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 هليا هليا. هل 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 هل. هتان ڇو اٿي آ ها؟ وڃان ٿو. توکي جهليم نه. وري هتي به نه بيٺا. مون کان ڇو ٿا لارائين؟ اڙي ڪاڏي ٿا ڀڄو، ڪاڏي ٿا ڀڄو، مان توهان کي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان. تون ڪيڏي مهل آئين؟ اڙي ڪيڏي مهل آئين؟ هاڻي ڏاڏي واري هوٽل تي ته مان ڳوليم توهان کي، اتي به نظر ڪانه آيو. وري مان هي گاڏي واري هوٽل آ، اتي به توهان مون کي نظر نه آيو. پوء مون کي پڪ ٿي وئي ته اهو ڊيسينٽ هال شاهنواز ٿهيم وٽ توهان ڪنا ٿيندا هوندو. نه نه اسان. ادا هل ته هلون ڪنهن ماني ڏيڻي آ مون کي يار. هن پڦڙ جو چاليهو آ ماني ورهائڻي آ. اڙي ڪيڏانهن چاليهو اٿس ڪوڙ ڇو ٿا هڻو 5 منٽ ته مون سان ويهو مان توهان کي ڳولي ڳولي ٿڪجي پيو آهيان. بابا توسان ويهڻ ۾ اسان کي ڪو اعتراض ٿورئي آ. اڙي جيلي آ سنگتي هون دوست هون پاڻ ۾ 5 منٽ مون کي ڏيو يار 5 منٽ. ڀلا هاڻي ائين ڪر هن جي ماني ڏئي چون ڏاڏي. پوء تو وٽ اسان ڏاڏي ڏاڏي ماڇي واري هوٽل تي ٿا اچون. نه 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 بس 5 منٽ ويهو 5 منٽ ويهو. ويهون. ها ها ويهو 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 5 منٽ. مري وياسين ادا. هيڏي آ هاڻي ڳالهه ٻڌ ڪا به اهڙو چرچو ڀوڳ نه ڪجان جو هن نڀاڳي کان کل وهي وڃي يا هن کي کنگهه ٿي وڃي ڳالهه کي سمجهه. ٺيڪ آ ٺيڪ آ. ها هل ٿي ٿي. مار پيو ڪهڙي ڪسر پسر پيا ڪيو. خسر پسر اها پيا ڪيون ته. چانهه گهرايون يا ٿڌو گهرايون؟ اي يار دوستو هاڻي ڪجهه به گهرايو پر گهرايو ائين نه ڪيو. سمبوسا کائيندين؟ دل وٽان ڳالهه ڪئي. نه سمبوسا نه سمبوسا نه سمبوسا وري گرمائش آهي هن مهل جيرا ٿا ٿين ماڻهن کي سائي ٿي وئي آهي سمبوسن کي ڇڏ هيئن ڪر ته. مان چوان ٿو اوجهري گهرائي کارائين. دل وٽان ڳالهه ڪئي. اوجهري يار اوجهري واهه اوجهري نه وري اوجهري اصل ۾ خبر ناهي ته حلال آ حرام آ اي ڇڏ اوجهري نه کا اوجهري نه کا. ٻي ڪا سوچيو. ها ٻيو بوتل پيندي بوتل ها بوتل صحيح آ بوتل هيئن ڪر چيس 1.5 ليٽر نه پر يار او وري گيس ٿي ڪري بوتل گيس ٿي ڪري صحيح چانهه چانهه گهرا چانهه معنيٰ تنهنجو سڻڀ بڻڀ سڀ ختم ڪندي وي آء پي چانهه دودھ پتي چانهه اهڙي دوست آهي ها چانهه هن کي چيس ته يار چانهه ۾ وري اڄڪلهه ڪيميڪل وارو کير ٿا ملائن اهو مادو خراب ٿي ڪري. نه ڪانه خراب ٿيندو منهنجو بي پتو آهيان مان منهنجو مادو خراب ڪانه ٿيندو. پيٽ سور پوندئي وٽ پوندئي. نه ڪجهه ڪانه پوندو توهان رڳو ڪجهه گهرايو. ها ڀلا برياني ٿا گهرايون. ها برياني برياني جو مان شوقين آهيان گهرايو مڙئي 200-300 روپئي جي برياني 200-300 روپئي جي برياني پڪي هجي. ها 30 جي برياني 30 جي. اڙي شرم نٿو اچي 30 جي برياني مان مونکي ڍؤ ٿيندو. ادا کارائينس ڀلا. شهه پر ڏٺا اٿئي جيئن غريبن جي ڀت تي لوڙهو ڏنو پيو آهي نه. غريب جي ڀت کي لوڙهو. ڇو کلائيس.